ٻئي تڪن تورن جا واه واه جي سورهن سور کي تڪڙو ۽ توري اچئي ته چون جا پٽ واه واه ٻنهي پهلوانن جي گولي جنبن ۾ آ. پهلوان جي جنگ جاري آهي. ها هي پهلوان هن خدا جا قسم هن لطيف سرڪار ڳايو آ ته مانجهي مل ويئي جني جي هر هٿ ۾ پهلوان واه واه پهلوان حاجاڻو حاجاڻو ۽ پهلوان واه واه ٻنهي پهلوانن جي جنگ جاري آهي. پهلوان واه واه سخت مقابلو آهي پهلوان حاجاڻو پهلوان موسي پوٽو پهلوان حاجاڻو. لڳندا آهن مڻيا زور لڳندا آهن ها. پهلوان ها واه واه انعام جو ڌير کي آزار بابو مراد مڪان جا مراد پوڙ جي اتر لاڙ پوء. واه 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 مريو پهلوان بابو بابو پهلوان وارا ۾ ته حاضرو وڄي پيو موسي پوٽو وڄي پيو موسي پوٽو ها ڄڻا واه واه ڀائي وارا تاڙي لڳايو ته هن سمي تاڙي لڳايو ڪهڙي بڙي زور پيا لڳن واه واه هزار جا چوڪو جا ڇڪو پهلوان بابو جا ٽو وري واه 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 هائي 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 تاڙي لڳايو بڙي زور پيا لڳن. واه مراد واه متا قوت واري واه واه بابو بابو گل ڪري. گل ڪري ڪري عوام فيصلو ڪري. ها ڄاڻو ۽ حاجي ڪريم بيگ جون مهربانيون واه واه. هٿ وڄي آڏيا. ارشد موسي ٻڍو ۽ حبيب الله حاجاڻو ڀلي جوڙي آهي مل هڪڙو جيڪر هنن جي گڏجي پئي آ ۽ ڪل به ٻئي ۾ بابا جوڙي به ڪري بابا وارا به ڪري حاجاڻو با حاجاڻو تنهنجا وارا بابا گهٽ وزن کان وڌيڪ به وڙهي حاجاڻو حبيب الله ۽ هيڏا ارشد موسي ٻڍو ڀلي جوڙي آهي ٻئي نمبر جي هيڏا دنيا جو هيرو مراد پاور ۽ بوزڪي پنجابي پنجاب سان مقابلو آهي مراد پاور جو بابا واه بابا ڪپ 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 بابا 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 حاجاڻو زوري به ڪري زوري آ حاجاڻي جي بتي به موسي پٽ هلو پهلوان با هلو پهلوان با تاڙي لڳي ماري حاجاڻا پٽ وا ماري حاجاڻا وا ماري ويو حبيب الله حاجاڻو ارشد موسي پٽ کي با حاجاڻا پٽ وا هيڏا ڀلي جوڙي برا مجيد چيو چيو شاهه the ورجا پنجابي سان جوڙ اٿئي پنجاب جو ڀلو پهلوان آهي. ۽ عوام بيٺي آهي ۽ ائين ئي ملاکڙي ۾ بيهو ۽ انعام ڏيو حبيب الله حاجاڻي.